Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors معكم مدام إيكو غادي نكملوا الناس ديال السيونس économiques نكملوا لا كوريكسيون ديال الامتحان ديالنا ديال 2020 ديال l'économie générale. Alors la dernière vidéo كنا آخر حاجة درناها l'annexe 6 كانت بازي على لا l'annexe 5 كانت بازي على le document 3. دابا غادي نمشيو ونخدموا Voilà, on l'annexe 6 qui est basé sur le document 4. Alors, première question, l'annexe Tlbatlina, lisez la donnée en gras soulignée. On رجعوا le document, غادي نلقاو بأنه عندنا في la première phrase أولا الدوكيومون كله كيهضر على Maroc inflation et croissance économique. Donc, c'est plutôt l'inflation. En 2019, l'inflation est établie à 0,2% contre 1,9% en 2018. Donc 1,9% c'est quoi? C'est le taux d'inflation en 2018. كيفاش كنديرو نقراوه au Maroc en 2018? Le niveau général des prix à la consommation a augmenté de 1,9% par rapport à 2017. Deuxième question, B. Relever un facteur explicatif de la faible inflation au Maroc. Alors, منين غنرجعوا للدوكيومون وغادي نلقاو plusieurs facteurs qui واقيلا شي 3 في le document. Alors, une inflation, je continue la lecture, une inflation anormalement basse selon le Haut Commissariat au Plan qui appelle à encourager les crédits et à lâcher l'inflation pour relancer la croissance économique. En effet, une inflation basse est synonyme de demande et de croissance économique faible. La demande faible et la croissance économique qui est aussi faible. En 2019, la croissance économique devrait se limiter à 2,7%, reflétant certes un effet de base négatif pour le secteur agricole et une croissance non agricole toujours lente. Donc voilà, au niveau de la croissance, le secteur agricole donc un effet négatif ou le non agricole une croissance qui est très très lente. Du côté de la demande qui ne progresserait que de 2,5%, l'investissement resterait faible et la consommation des ménages en ralentissement selon le HCP. Une inflation faible a des conséquences négatives sur l'économie marocaine en termes de création de postes d'emploi. Donc, il y a la faiblesse la demande intérieure, la faiblesse les dépenses de consommation finale ou l'investissement, la faiblesse la croissance économique, la faiblesse l'inflation. L'inflation généralement كتجينا من la demande. Il y a la demande ناقصة l'inflation حتى هي كتكون ناقصة. Voilà, هادشي اللي قالوا لنا هنا في la réponse. C. Illustrer le passage en gras souligné. Alors, شنو هو le passage? Une inflation basse est synonyme de demande et de croissance économique basse. Alors, هنا le faible هنا اللي لاحظت انا وما كيعجبنيش الحال ملي كنلقى التلاميذ ما كيعرفوش يخدموا لي كيسيون. قراو لي كيسيون مزيان قالوا لكم illustrer. La plupart ديال التلاميذ صافي غير سمعوا باساج مشاو كيديروا expliquer le passage. Alors que هنا قالوا لكم illustrer يعني عطاو des exemples. Le passage علاش كيهضر une inflation basse, demande et croissance faible. Donc غنمشيو للدوكيومون غنقلبوها هما كاينين هنا لي بورسونتاج 2,7% 2,5%. يعني عطاونا منين كانت الانفلاسيون قليله شحال كانت لا دوموند وشحال كانت la croissance économique. Alors, la réponse, on peut dire, en 2019, le Maroc prévoit une faible croissance économique de 2,7% avec une faible inflation de 0,2%, accompagnée d'une progression insuffisante attendue de la demande de 2,5%. كل وحده من هاد الثلاثه اللي هضرين عليها في لو باساج درنا لها لو شيفر ديالها من لو دوكيومون. Voilà. D. Montrer l'impact négatif éventuel d'une faible inflation sur le marché du travail. Donc montrer, c'est-à-dire هنا من عقلكم خدموا راسكم وشوفوا شنو التأثير ديال l'inflation faible على le marché du travail. Automatiquement راه غادي تعطينا الشوماج ولكن كيفاش؟
normalement منين كتكون l'inflation faible ياك cela décourage l'investissement علاش لان l'offre c'est une fonction croissante du prix. D'accord, كل ما طلع لو بري هذه لا لوا جينيرال دو لوفر كل ما طلع لو بري هذا تيشجع لي زوفرور انهم يزيدوا في لا برودكسيون ديالهم وفي لوفر ايتترا علاش لانهم غادي يربحوا اكثر. داكور دونك لي بري طايحين شنو غادي يعطينا هذا الشيء غادي يعطينا ديكوراجمون دو لوفر غادي تنقص سيتادير l'investissement va donc être découragé. ملي l'investissement غادي يكون découragé لان لي بروفي ما كاينينش هذا بيان سور غادي ياثر على لا كروسانس ايكونوميك ومني لا كروسانس ايكونوميك كتنقص لا كرياسيون دومبلوا كتنقص يعني ان الشوماج كيتزاد. فوالا دونك ليكسبليكاسيون اللي كاتبين هنا في لي ريبونس une faible inflation risque de décourager l'investissement des entreprises suite à une faible progression des profits, ce qui risque de freiner le rythme de la croissance économique, pénalisant ainsi la création des emplois et par conséquent l'augmentation du taux de chômage. Voilà. طلبوا لنا فيها les lectures. Lisez les données en gras soulignées du tableau. Alors نرجعوا لو tableau. شنو اللي عندنا souligné كاين هنا اصلا الطابلو كله كيهضر على لي بي سي l'indice des prix à la consommation au Maroc en 2019. عطاونا لي بي سي des produits alimentaires non alimentaires, عطاونا لي بي سي جينيرال وعطاونا لي بونديراسيون. الا رديتوا البال هنا راه غادي تلقاوهم عطاونا لي بونديراسيون جداد. عارفين نتوما بانه لي بي سي نورمالمون لاني دو باز ديالو هي 2006 ولي بونديراسيون كنخدموا بديك 41 تقريبا 0.5 مع 58.5 ولكن ديرنييرمون هذا العام هذا اللي فات راهم عاودوا كانوا داروا دي زيتود ايتترا واحد ليتود اللي بشحال هادي وهي خدامه باش بدلوا هاد لي دوني باش بدلوا لاني دو باز ردوها هي 2017 وحتى لي بونديراسيون تبدلوا شي شويه. دونك هنا في هذا لو طابلو راهم عاطينكم لي بونديراسيون جداد ماشي القدام مي بون ما كانش هنا مشكل لانه ما طلبوا منكم الحساب لا والو طلبوا لا ليكتور. Alors la lecture الاولى ديال لا بونديراسيون ديال لي برودوي ديال لي برودوي اليمونتير 38.79%. شنو كتعني هذه؟ كتعني شحال من هذوك لي ديبونس ديال لي ميناج يعني ديال المغاربه شحال من لي ديبونس ديال الكونسوماسيون كيمشيو لي برودوي اليمونتير. اون دوطر تيرم شحال المغاربه كيخصهم لي ديبونس ديالهم للماكله وشحال كيخصهم لي ديبونس ديالهم لداكشي الاخر اللي ماشي الماكله. داكور دونك بور لا ليكتور غادي نقولوا au Maroc en 2019 هنا قالوا les produits alimentaires représentent 38,79% du panier de la ménagère référence de calcul de l'IPC au Maroc. ولا نقدروا نقولوا les Marocains ولا les ménages marocains consacrent 38,79% de leurs dépenses de consommation aux produits alimentaires. Voilà. Ensuite, طلبوا لنا 115,4 هي هنا c'est l'IPC des produits non alimentaires. l'IPC des produits non alimentaires كيعطينا هذا كيهضر لنا على لي بري ديال لي برودوي non alimentaires شنو وقع لهم. alors هاد l'IPC هذا il est supérieur à 100 donc هاد les produits non alimentaires les prix ديالهم ont augmenté en moyenne de 15,4% par rapport à l'année de base. Donc voilà. Au Maroc en 2019 le niveau général des je suis pas d'accord مع هاد الجملة اللي مكتوبة هنا le niveau les prix des produits non alimentaires ont augmenté de 15,4%. نزيدو هنا حتى en moyenne ont augmenté en moyenne de 15,4% par rapport à l'année de base 2006. دونك بقات هنايا في لا ليكتور خدموا بلاني دو باز اللي هي 2006. ولا كيسيون اف طلبت لنا دي كالكول خصنا نحسبوا لي بي سي دي برودوي اليمونتير ديال 2019 ولي بي سي ديال 2018. الوغ نرجعوا هنا ها هو اللي مطلوب لي بي سي دي برودوي اليمونتير ديال 2019. دابا لا كيسيون كيفاش غادي نديرو نخرجوا هاد لي بي سي.
normalement فين كنلقاو une formule اللي كنلقاو فيها l'IPC des produits alimentaires. عندنا la formule اللي هي l'IPC c'est-à-dire l'IPC général كيساوي l'IPC des produits alimentaires fois la pondération des produits alimentaires اللي عندنا هنا هي ها هي 38,79% plus l'IPC des produits non alimentaires fois la pondération des produits non alimentaires اللي هي 61,21%. Le tout divisé par 100. Donc normalement هاد la formule خاصنا نحطوها في البرويون ونحاولوا منها نخرجوا هاد لا فورمول اللي عندكم هنا هاهما غادي يخدموا بها اللي هي l'IPC des produits alimentaires égale l'IPC moins l'IPC des produits non alimentaires fois la pondération ديالهم sur la pondération des produits non alimentaires. ردوا البال هنا في الكوريجي تكتبوا بلي بورسنتاج نورمالمون راه كل وحده في هادو اللي محداها البورسنتاج خاصها تقسم على 100. D'accord. Donc ملي كنعوضوا غادي يخرج لنا l'IPC des produits alimentaires هو 130,35. هاد لي فورمول هادو خاصهم اولا تعرف لا فورمول اللي غتخدم بها الاصليه كتكتبها في البغويون وكدير شي شويه ديال الماط هذه من هنا هذه من هنا باش تخرج هذيك الحاجه اللي مطلوبه لك تخلي تعزلها بوحدها وتخرج لها لا فورمول ديالها سي تو فوالا. Alors ensuite طلبوا لنا l'IPC de l'année 2018. تلاحظوا بان هنا في لي دوني عطاونا l'IPC ديال هذا ديال 2019 عطاوه لنا محسوب وعطاونا لي دوني ديالو l'IPC des produits alimentaires ou non alimentaires. ولكن 2018 ما عطاوناش ديال لي برودوي اليمونتير ولا ديال لي برودوي نو اليمونتير. يعني ما نقدروش نخدموا بهاد لا فورمول اللي خدمنا بها دابا عاد. داكوغ ديال لانديس فوا لا بونديراسيون خصنا اون اوتر فورمول. دونك السؤال فين نقدروا نلقاو هاد لي بي سي هذا ديال 2018 كنقدروا نلقاوه فاش في لا فورمول ديال لو طو دانفلاسيون. لو طو دانفلاسيون ديال 2019 شنو كيساوي لي بي سي ديال 2019 moins l'IPC ديال 2018 على l'IPC ديال 2018 fois 100 c'est-à-dire IPC1 moins IPC0 sur IPC0 fois 100. بحال هنا طلبوا لكم انكم تلقاو l'IPC 0. alors هنا la même chose خصكم نورمالمون تكتبوا لا فورمول الاصليه هذه الطو دو فارياسيون ديال l'IPC تكتبوها في البرويون وتخرجوا منها l'IPC 2018 شحال كيساوي. سينو تقدروا مثلا تستافدوا من هاد الكوريكسيون هادي وتحفظوا هاد لي فورمول حتى هما باش الناس اللي كيتخربقوا في الماط ولا اللي كيغلطوا ولا ما يوقع لهمش بروبليم. داكوغ. دونك ملي غادي نحطوا هاد لا فورمول هي الاولى كتبوها في الوسخ. عندنا فكرتوني بزاف ديال التلامذ في سميتو في الامتحان كنلقاهم مثلا هما لقاو لا فورمول تو ولكن كيغلطوا بلاصه ما يديروا لو طو دانفلاسيون ديال 2018 ديال 2019 كيديروا لو طو دانفلاسيون ديال 2018. داكوغ. وهنا عاوتاني تيوقع لهم تيخرج لهم داكشي خطا. دونك فوالا خدينا لو طو دانفلاسيون ديال هذا اللي عندنا هنا اللي عندنا في لو دوكيومون قالوا لنا هو 0.2% لان بزاف الدراري خدموا بهذاك 1.9 alors que c'est faux. وحسبنا لا فورمول هي l'IPC 2018 égale IPC 2019 sur 1 plus 0.2%. alors هذيك 0.2 كيما قلت لكم بورسنتاج يعني خصها تقسم على 100. فوالا غادي يعطينا ان IPC de 120,95. الحاجه الاخرى اللي نبغي ناكد عليها بحال هادشي مثلا لي بي سي باين شحال غادي يخرج وعندكم مثلا في الطابلو عندكم لي بي سي الاخر يعني هذاك اللي غيخرج غادي يكون قريب ليه كبر منه بشويه ولا صغر منه بشويه. الناس اللي كيخرج لهم 300 يخرج لهم il faut savoir que c'est pas juste à refaire les calculs. داكوغ. دونك كونوا خدموا عقلكم ماشي غير الكالكولاتريس. خص ليسبري ديالكم يكون خدام لا لوجيك. قبل ما ديما تنقول انا للتلامذ قبل ما تحسب بالكالكولاتريس راه بلوز او موان راه تقريبا انت بليسبري ايكونوميك ديالك وبقرايتك ولي كونيسانس كتكون عارفو تقريبا شحال غادي يخرج لك. ايوا فوالا. دونك هذا بور هاد لو دوكيومون 4 اللي كيهضر على لانفلاسيون.
نمشي le document 5 Maroc décalage entre les emplois créés et les nouveaux diplômés. Bien sûr هذا le document sur le chômage. L'annexe 7 طلبات أولا préciser la nature du dysfonctionnement du marché du travail au Maroc. عرفتي شحال ديال الأجوبة الغريبة اللي لقيت أنا في هذا السؤال هذا جاوني vraiment bizarre. Le dysfonctionnement sur le marché du travail اللي كاين هو le chômage. صافي c'est le chômage tout simplement. Ensuite, B. Lisez la donnée en gras soulignée, il y a 15,7%. Le deuxième paragraphe. Compte tenu de cette situation, le chômage chez les diplômés en 2019 est prédominant. Donc, le pourcentage 15,7% هو le taux de chômage des diplômés. Au Maroc, en 2019, 15,7% de la population active diplômée ou les ayant un diplôme est en chômage, tout simplement. من بعد, c'est calculer la population en âge d'activité en 2019 au Maroc, sachant que هنا عطاوكم le taux d'activité idéal, population active sur la population en âge d'activité fois 100. صافي ملي غادي ترجعوا الدوكيومون غتلقاو لا بوبولاسيون اكتيف عندكم دوني, غتلقاو لو طو داكتيفيتي حتى هو دوني. فوالا غتبقى خاصكم هذيك التحتانيه اللي هي لا بوبولاسيون او ناج داكتيفيتي, هذيك غتطلع الفوق والطو داكتيفيتي غيهبط لتحت. ها هي لا فورمول كتبينها هنا, كتساوي لا بوبولاسيون اكتيف سور لو طو داكتيفيتي فوا 100. ملي غنمشيو لو دوكيومون غادي نلقاوهم كاملين. لا بوبولاسيون اكتيف alors كاينه في لو دوكيومون ها هي الاخرانيه كاع 12 millions 82 000 personnes, d'accord, ou voilà هي هذه. ou le taux d'activité حتى هو كاين هنا, ها هو 45,8% en 2019. ها هو غادي نقسموا عليه ونضربوا في 100 غتخرج لنا 26,379,913 personnes. فوالا دونك هاد لا فورمول غتخرجوها من هاد لا فورمول الاولانيه tout simplement, ou les données راهم عندكم في لو دوكيومون. من بعد caractériser le marché caractériser le chômage au Maroc. Deux caractéristiques. Alors هنا عاوتاني واحد الملاحظه. سي فري نتوما قارين لي كاركتيرستيك ديال الشوماج في الكور, ولكن راه خصكم هنا من لو دوكيومون كاركتيريزي هادشي كله من لو دوكيومون. راه كاتبين لكم الفوق ريفيرونس دوكيومون 5. دونك ملي غنرجعوا للدوكيومون غادي نلقاو بانه قالوا لنا هنا على لي ديبلومي 15,7%, وقالوا لنا اي بريدومينون يعني بزاف عند لي ديبلومي et de longue durée وكيشوميو بزاف, c'est-à-dire اكثر من عام. Voilà, le chômage des diplômés est durable. Le chômage est très élevé chez les diplômés, soit 15,7% en 2019. هادو هما اللي كاينين في لو دوكيومون. هما les femmes, les hommes, milieu urbain, milieu rural, c'est vrai, ce sont des caractéristiques, ولكن راه في هاد الدوكيومون اللي عندنا حنا راه ما كاينينش. و la dernière question, relever deux causes du chômage au Maroc ou deux facteurs explicatifs de la faible baisse du taux de chômage des diplômés. Donc relever, c'est-à-dire من document ملي غادي تقراو الدوكيومون راه كاينين plusieurs, هما قالوا لكم غير deux. Alors premièrement, l'augmentation du nombre des diplômés arrivant sur le marché du travail, هذه كتعرفوها. Donc المدارس, les facultés, les écoles, كلشي عامر, كل عام تيخرجوا لنا الملايين ديال لي ديبلومي اللي ماشي فورسيمون كلهم كيلقاو لو travail. Faible productivité des structures économiques au Maroc. محد les entreprises اللي عندنا كتبقى la plupart ديالهم دي PME اللي la productivité ديالهم قليله واللي ما كيحتاجوش بزاف ديال الناس يخدموهم. هادشي تيأثر لنا على لو شوماج, كيبقاو الناس en chômage. La transition démographique accélérée, donc عندنا بزاف ديال les jeunes, ou la faible création d'emplois
دونك هذا راه داخله في ديك لو فيت ان عندنا في المغرب ان شوماج ستركتوريل. Ensuite, deux facteurs explicatifs de la faible baisse du taux de chômage des diplômés. علاش التو de chômage ديال لي ديبلومي ما كينقصش بزاف؟ Donc déjà c'est bien. L'abandon du marché du travail par les diplômés. كي يتخرج هو فرحان عنده لو ديبلوم كيعيا ما يقلب ما كيلقاش فاش يخدم في الاخر ما كيبقاش يقلب. نتوما عارفين بان في لا ديفينيسيون ديال الشوماج ديال لو شومور خاصو يكون عنده لا فولونتي وعنده دونك هذا يفي لا ريشيرش كيقلب باغي يخدم كيقلب على الخدمه الا وقف ما بقاش كيقلب على الخدمه دونك هنا ما بقاش محسوب ان شومور. ولا بيس دو طو داكتيفيتي كل ما لو طو داكتيفيتي نقص بيان سور هذا لو شوماج تينقص واحد شي شويه ولكن كيبقى داكشي ما كافيش. الوغ ديجا 20 minutes بركة على هاد لا فيديو. لا dernière partie ديال هاد الامتحان هذا نديرها لكم في لا فيديو بروشين ان شاء الله. ميرسي pour votre attention.